پدا گوشتا کہ من بجنی من نو، من بلے جاتے گئے، بلے من انگا ٹک ٹاک بنائی نو کار خراب کو من جاتے من دروگا فائدگی نہیں، نو من انگا ٹک ٹاک بنائی، چون ما بنائی دران دل سوکا بنائی نی، بنائی نی، بنائی نی۔ دوستی جنے سک باز منا تو، دوستی جن سک باز منا تو، یک سبلے ما سنبھالی تو، درشتے ترسے سالی، بیا کہ شاہ نواز جا ابدالی۔ تو آئی مشہوری ٹک ٹاکر انیتا جلیل ہمودائیں، او آئی گوما ملاقات کنگ لوٹی تو شما ملاقات بی بی انیتا جلیل گوما۔ شرپمندیں چاروکاں، شما چارگائے گدروشیا پوائنٹا۔ مرچی ادا پنجگور مشہوریں گونڈو ادا ٹک ٹاکر شاہ نواز بلوچ اتکا، مرچی ادا تربتا۔ ما آئی ءَ را جست کناں ادا تربتا چی اتکا و آئی ادا تربت آیگ و مقصد چی اور ادا تربتا چی دیما کجا روتیں۔ شاہ نواز جان، ما ترا ادا تربت آیگا وش اتک کناں۔ مارا تو مرچی گوشت کنے تو تربتا چیا اتکگے مرچی؟ تا من رائن مشین ریگو، گوادر ریگو، گوادر ریگو۔ گوادر تو تربت چی اتکے رو؟ گوادر تو چیا روگا ہے؟ چی واسطہ؟ چکر ہے، وہ پنجگور نیٹ نہیں، گوادر نیٹ ہستے تربت، ما ادھر ٹک ٹاک بنائی نہیں۔ گوادر۔ ٹک ٹاک۔ او تو مارا گوشت کنے تو گوادر روگا ہے ٹک ٹاک بنائے گا۔ آئی دا کوام کوام ٹک ٹاک تو بنائے؟ انچو ٹک ٹاک بنائی نہیں، انچو چاراں کی ٹک ٹاک، ہمیں ٹک ٹاک بنائی نہیں، انچو وش وش بنائی نہیں، کنی ہوں پارک کا ٹک ٹاک۔ تو گوادر آئی دا روگا ہے، کئی دما کئی کرا روگا آئی دا رہائش، کئی مردم تی ہستے شوی تو روگا ہے آئی دا؟ عزیزان تو گناہ کو زکن تو زکن ادا تربتا گوادر۔ ہاں۔ او شاہ نواز جان، تو مارا گوشت کنے کہ ای ٹک ٹاک شوق ترا کجا چی اتکا؟ تو چون جو مارا ٹک ٹاک تو کیا سوچ داتا کہ ٹک ٹاک بہ بنائیں؟ ای شوق تی کجا چی پاد اتکا؟ وا زانی وا انچو مجھے یکے من ٹک ٹاک بنائیں ٹاپ والے یو پنجگور ہے کہ ماما انچے چاہوں تو سکے، چاہوں تو بنائیں گا۔ ہمیں منی من ٹک ٹاکر بنائیں، من نزان ٹک ٹاک چی ہوں تو ٹک ٹاک دیمی داتا نو بنائیں سکتا۔ ہاں۔ تو مارا شاہ نواز گوشت کنے تو اسکول وانگا ہے، وانگا نہیں ہے؟ ما وانگا نہ تو اسی داخل نہ، نوکی داخل کنگ لوٹوں، اسی اسکول پہنچ بزور بنے نوانی داخل بکنے نوانی۔ آئی دے ترا یکی اگا مردمے، آئی دے وزیرے یا ڈی سی یا آئی دے سابقہ وزیر صحت یا دومی دگہ اگا گلے مردم ترا بوانینا، ترا وانگے شوق بی تو روے وانے آئی دے؟ ہاں، وانی۔ من وانگے شوق ہے، چون نہ وانی، من وانی، من یک داخل بکن وانی۔ او تو مارا گوشت کن تو آئی دے نہ وانگے، انو پتہ چی کنگے پنجگور تو کا، تے چی کار چی ہیں تو ٹک ٹاک علاوہ دگہ چی کار کنے وانگے نہیں؟ او کار نہ، انچو نشتوں گسا ٹک ٹاک، ٹک ٹاک بنائینی گسے خرچہ ہوا کشی۔ تو مارا گوشت کنے کہ تی ٹک ٹاک شتر دوست کوام ٹک ٹاکرے کہ تو زیادہ پسند بی I ٹک ٹاک تو زیادہ چارے؟ من دورانی ٹک ٹاک پسند بو، من دورانی چارگ ورتی مو چارگ نش۔ دورانی وائی پی کنیکٹ کنے مو چاری اک ٹک ٹاک وش دورانی۔ شتریں تی ٹک ٹاکر کئے کہ تو آئی سک چارے، تی پسندیدہ ٹک ٹاکر کئے؟ عزیز، عزیز زامرانی عزیز۔ اے ہمودا پنجگور دمگ نشتہ، پنجگور؟ نشتہ اسٹار چوک تسپا۔ تو انو آئی دا گوادر روگا ہے تو آئی دا مشہوری ٹک ٹاکر انیتا جلیل ہمودائیں، او آئی گوما ملاقات کنگ لوٹی تو شما ملاقات بی بی انیتا جلیل گوما؟ ہاں، ملاقات کنگ لوٹی، من و مچی میں ملنا، ہم ملاقات کنگ لوٹی۔ اے حوالہ، اے آئی دے روے کہ گوادر شتریں تی ٹک ٹاکر کوان بی تو شتر و شر وڑیا بہ بنائیں، یعنی زنائیں تو مری آئی دے گوادر ٹک ٹاکر آئی جاگہ بنائینی۔ ما ہمودا کوہ سر پارکا بنائینی ہمودا وشی۔ شتریں کوان بی، کوان ٹک ٹاکر انسی زنائیں؟ ہر چونی ٹک ٹاک بس من زنائیں، ما ہمارا بنائینی، موبائل تو چارینی، ما وشی نبو ہمارا بنائینی۔ او ٹک ٹاک ءِ علاوہ تو چی دگہ زانے؟ گانا جنگ و مزاکیہ و دگہ چیز چی زانے؟ گانا جنگ زانی۔ بارے تو مارا اے مئے گل شرمندی چا گانا سنائیں۔ گانا، انو یالی دے گانا ہے۔ گانا جانو۔ ہاں؟ انو یالی دے بس۔ اے بے چاروک تی گانا برے گوش دارے تو ٹک ٹاک ءِ علاوہ گانا بھی تی آواز گوش دارے، بلکہ تی آواز وش بو یا کہ دوست بو۔ وابیں زہیراں قبر کناں، منگا 2 سالا صبر کناں۔ بیا مہر بدے چکاس منا تو دوستی جنے، سک باز منا تو دوستی جن، سک باز منا تو۔ یک سبلے ما سنبھالیں تو درشتے ترسے سالی۔ بیا کہ شاہ نواز جان ابدالی، بیا کہ شاہ نواز جان ابدالی۔ شی ہچ گپ نہ کو، ہچ راز نہ دات تو، مہر محبت باز نہ دات تو، مہر محبت باز نہ دات تو۔ وش، زبردست۔ شاہ نواز جان، چوشی، آئید تو گوشے ما کار دندا نہ اوں، تئی ما اشکتا پت بھی ہما منشیات آماچیں، او شمے چار بیاساں او دو گواراں، او اے لوگ، شما سک بھی کسان ہے، گونڈو ہے، شمے لوگ چون چلگائیں آئیدا؟ چی وڑا چلگائیں؟ لوگ من چورائیں نی سنگتانی کرا پیسہ بگری، ما ماتے واسطہ نارشت گری۔ اے سنگت ترا ایدا چون حسابا سپورٹ کنا؟ ٹک ٹاک بنائیندے سپورٹ کنا یا چون عام طور ترا دیاں 50 و 100 کلدار تو وتی روے لوگا چلائیندے؟ انچو دیاں بارے بارے ٹک ٹاک بنائینا، بارے بارے انچو دیاں نارشت بگے۔ شما تو وش کہ تئی پت کار بکن، دندا بکن، شما لوگا بچلائینی۔ اے چیزاں شما وش ہے، شما ایدا ڈی سی آئی گما یا چی بیتے، ہما ٹک ٹاک تو بنائینتگا، مردم ترا ایدا جتگا، اے ٹک ٹاک حوالہ ترا ڈی سی بھی ایدا دست گپتگا کہ ما ترا وانینا، تئی پتارا علاج کنا، اے ڈی سی ایدا شمارا پدا سپورٹ نکو؟ سپورٹ کو، من گسے واسطے دات، پدا گسے کش کپ۔ من وش کن پسر علاج بکنا، شتر بل نشے روتے کارچ مرچا گسے کشی۔ کار مار دندے کا۔ اے ٹک ٹاک ءَ علاوہ، گانا ءَ علاوہ دگہ تو برے مارے مئے گلیں چاروکاں دگہ برے انچیں مزاکیہ ٹک ٹاک برے سنائیں۔ اشتی یہ بار شان منگو گپا جسمو کچی جانی کر گو نمبر بدے، شی پائپ کوڑا واری سمے جندا بزورو۔ اے تو آئی کہ اے مردم آت ترا جاتے، تئی لوگے دیما آتکے جاتے کہ ترا بازار گتے چی گوئی ٹک ٹاک ما بنائیں؟ من تو راہ سر دیستش من جاتے چی ٹک ٹاک بنائیں، من ٹک ٹاک شنو مرچی بعد ما بنے من راہ سر گتے جاتش۔ تئی جندر ٹک ٹاک ہما مچین چین استی سائٹ استی کہ نہ دگہ تئی ٹک ٹاک زوری ڈاؤن لوڈ کا را داں وتی گروپ آئیں توکا؟ وتی مجھے ساری موبائل نیستا، من دگرانی I D سے بنے تاں دیم داتا، وہ ٹک ٹاک ٹک ٹاک تا۔ ترا موبائل چیزی انو یا کہ چوشی سنگتیا گفٹ کتا کہ تم ترا موبائل ہستیں تو وقت گوشے من دل لوٹی کہ من وت ٹک ٹاک بہ بنائینی؟ من آنی شہری موبائل دا، من ٹک ٹاک وت بنائینی کو I D ہستی۔ حنیف شریف چا، حنیف شریف، ڈاکٹر حنیف شریف چا ڈنا موبائل را تئی واسطہ۔ تو ڈاکٹر حنیف شریف زانے تئی بلائیں چاہنے والا ہے تو زانے چی وڑا زانتا ڈاکٹر حنیف شریف را تو چی حساب تئی واسطہ موبائل کوام ذریعہ را داتا؟ اے کے گما رائی داتا؟ انچو مالک میران اشتے موبائل بگیرے، من ہمیں لاتش گندے ٹک ٹاک تا، ہمیں ویڈیو دستی تے ٹک ٹاک والا نے ہمیشہ من جاتش، پدا ہم دونوں موبائل داتے، شی وتی است وت ٹک ٹاک بنے، کسی است ما بنے، وتی است وت بنے، بل ماشو۔ ترا دگہ چی ءِ شوق ہستی کہ ترا مخلوق ایدا بدیاں، تاوانے بکناں، گوں تئی مدد بکناں؟ مدد بکناں، موٹر سائیکل بگرم بدی، مرا اسکولا موٹر سائیکل سر وانگا، منی گوں مدد بکناں، منی موٹر سائیکل بگرم بدی، موٹر سائیکل۔ موٹر سائیکل ترا زان شوق ہے، انچو بڑے تا کہ تو گوشے من لازم یک مردم مدد بکن، موٹر سائیکل زوری تو اول ڈیمانڈ تئی موبائل بوتا، موبائل من کے پورا بو، تو گوشے موٹر سائیکل منا بدے۔ باندر روچ گاڑی سے مچے یک نلوٹے کہ من گاڑی بدیا۔ نی گاڑی نہ، من موٹر بدیاں، بس من گوں تاوان بکناں، موٹر بدیاں، اسکول رہنے۔ کار چیزے بیت، اسکول رہنے ما زنا، ہم چینے ساکنی وتی مردمانا، مردمانی برینی ما زنا۔ موٹر چلانے زانی، اللہ شکر، موٹر بگرم دی وش۔ موٹر سائیکل چلانے ترا کیا سکھائیں تو چو سک شوق ہے کہ من موٹر سائیکل بدیاں؟ منی مستریں براسم سوج داتا، منی مستریں براسم سائیکل داتا۔ ٹھیک ہے۔ اور شاہنواز، گلیں چاروکاں، شاہنواز بھی یک ڈیمانڈ یا ہے، میں خاص کر کیچے او یا پنجگور یا ڈسٹرکٹ یا سین ڈسٹرکٹ چی کہ بھئی منا یک سائیکل چلائنے کے سک شوق ہے، ما لوٹی کہ ما یہ سائیکل کہ منا گون بھی ما اچ علاقہ و اچ دمگ روی، شتریں علاقہ روی، ما ایدا ٹک ٹاک بنائینی اور مخلوق نا پیش داری۔ منا مخلوق ہمیں سپورٹ بکنا کہ مارا موٹر سائیکل بگیراں بدیاں۔ مہربانی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔